تحریک آجوینا جمہوری سنگرا ڈاکٹر منان بلوچنا شہیدینا اثر رحیم بلوچ ایڈوکے ارا وقت ڈاکٹر منان بلوچ بینمنا بنجئی کار گشات کچین کرننگا او وقتا او میڈیکل آفیسر نہ بستارٹ راجنا خدمت کننگٹی اسک ایلو لس ڈاکٹرا تا ڈول اوتینا میڈیکل آفیسری نہ مچ وقت بلا شارتیٹ تولنگ واسودہ زندگی اس گدرفنگ و مزہ لنگ نہ بدلا شارتان مر مشیا اند دماغ تیٹ نادر سو غریبا مخلوق نا خدمت ٹی گدرفے او راجنا اندہ خدمت ٹی گیشتر خوش سک جاؤ و گونی گریشٹی میڈیکل آفیسر نا بستارٹی ہونا خدمت تنین کنی یادے ڈاکٹر صاحب وسکولٹی خواننگ نا وقتاً بلوچ نو دربر گل بی ایس او ٹی مسس اندائن بلوچ کومنا زیر دستینا دردی شر سر پدسک مر مشو کوچتیٹ پوسٹنگ نہ پدٹی پیسہ کٹنگ نہ جوفا و لالچ الو بلکہ تینا راج نہ نیامٹی موجود مننگ نہ درس و غریب بیمار تا علاج کننگ حکومی آزادی کن سیاسی سرپدی تننگ اونا مسخط اسک ڈاکٹری مرے یا سیاست نہ پڑ منان گونو است صفا و بے غرض و بندغ باس کم نظر برے اونا اندر راج دوستی و انسان دوستی نہ سببان لس مخلوق اودتینا خن تیٹی جاغت سرا علاقہ نہ لس بندغاک خاص ورناک اونا ہنینا ایتا تے خف توریرا اونا زیا باور کریرا جنرل ضیاءالحق نا دور نوبت ٹی قبضگیر پاکستان نا انٹیلیجنس میر مجید پسنجوئے علاقہ غان اسمبلی نا واسک وزیر مونائز آئی ایس آئی جاؤ واران نا دمکتے تینا کھلات سرپد مسکا بلے جاؤ ٹی ڈاکٹر منان جان نا موجودی مجید نا ماتے و خواجہ تیتا زرسم دوست بتو کہ بلکہ نہ دا پانک راست مرو کہ ڈاکٹر منان جان نا موجودی توغت آرام کریسس انتے کہ لس عوام کن ڈاکٹر منان بلوچ نا بے غرض خدمت تو میرن نتیجہ ٹی منان جان عوام ٹی تینکن بلو اعتبارس ودی کریسس ڈاکٹر منان نا بارس عوام ورنا تا خاص خوانندگا تا اعتبار اسک کہ شہید استاد علی جان بزنجو شہید ناکو خیر بخش عمراڑی ویلو سیاسی کارکن تا اسی بلو کچس بین مٹی بس منان جان محنت اسک کہ بلوچ نیشنل موومنٹ تینا سینٹرل کونسل نا مسٹمی دیوانے سر سوبیٹ جاؤٹی کرے و ڈاکٹر منان جان کارگشات گچین کن انتہی کہ بی این ایم بلوچ راجی آجوئی نا جنبٹی جمہوری سنگرا سے ذمہ دار و قومی گل سے اندایان ڈاکٹر منان جان دا حقیقت تے مارا کہ بی این ایم گونا گلنا کارگشاد نا بستارٹی لس معلوق تن آلیوال کننگ اوفتا ٹوئنگ بش کننگ او آجوئی نا بارسٹ سرپدی تننگ اوفتے جہدنا کاروان ٹی اوار شاغنگ او گلے منظم کننگ کن راجی جنبو گلے اونا گیشتر وقت پکارے اندائی تے مارنگ نا نتیجہ ٹی ڈاکٹر جان میڈیکل آفیسر نا بستار ٹی ملازمت یلا تسک تینا کل قابلیت و وقت گلو جوت کن وقف کرے دا وڑنا درور باس کم ملک کے کسس تن آسودغا زند و آسراتی تے یلائے تے تنگ دستی تکلیف و کاٹم تنینا کسرٹ سرلے بے شک منان شروع دیان بی این ایم و بلوچ راجی آجوئی نا جنبٹی تدس او اندہ سیاسی کاریم تا ردٹ زہریہ ہننگٹی اسک کے دگ ویلسٹی گاڑی تا تماسس ہرانا نتیجہ ٹی منان بلوچ نا سے نتس پننا ہمو دگ ویلٹی نتنا پننگ نا سببان او امو نتان تینا لنگ سک ہمنٹ کرے گا بلے دو نا تنگی جاننا خطرہ او نتنا منڈی منان جاننا جوزو گشادی کم کتور حالانکہ دامو وقت سک کہ قبضگیر پاکستان بلوچ تحریک آزادی نا جمہوری پڑا اچ وڈ سیاست تے سہنگ کن تیار اللہ بی این ایم نا اولی چیئرمین وجہ غلام محمد بلوچ نائب کارگشاد رسول بخش مینگل لالا منیر جان او پین کئی سرکردہ راشون و واسکتے
شہید کرے سس ڈاکٹر دین محمد غفور جان رمضان بلوچ و پین کئی راشون و باسک تزوران سری حفیسس بیگوا کرے سس ظلم و جورنا ہمو تارمغ وقت ٹی بینم و جودنا بیرک ارفنگ جاغون و جعفر خواہسکا او ظلم و جورنا ہمو تارمغ وقت ٹی بینم و جودنا بیرک افنگ جاغون و جگر خواہسکا و ظلم و جورنا اندہ تارمغ وقت ٹی ڈاکٹر منان جان جودنا بیرک افے و سرحل ظلم و زوراکینا متارمغ وقت و نوبت تی ڈاکٹر منان پارٹی و قومی آزادی نا کاریم تکن ہر وڑنا سخت و مشکل جاورٹی دے و نن مختفوق سلوکس اچ وڑنا خلیز خطرہ و مشکل اونا توکل و ہمت کم کنے کتھا پاکستان نا قبضہ گیر فوج کئی وار مشکیٹی ڈاکٹر منان جان نورائے توپ گولہ باری نا نشانہ جوڑ کرے وجہ غلام محمد لالا منیر رسول بخش مینگل آجی رزاق سربازی نصیر رند سمت تگرانی نصیر کمالان رضا گل مختار بلوچ امداد بجیر و بینم نائلو راشون تبلو لڑسے نا شہیدیان ہونا جوزا و ارادہ نا نزور مسرک نئے کہ ڈاکٹر دین محمد غفور جان محمد رمضان صادق جمال دینی او ایلو سنگت و باسک تزوران سری بیگوائن اوت خلیسس نئے خان خلق کو پذیر مسک مشکے و آوارانٹی 2013 ٹی مروکہ زمین جم وقت ڈاکٹر منان بلوچ تنا سنگتت تو نوار تبال عوام نا خدمت کن دیونن مختفوق سلوکس حالانکہ زمین جم نا تباین موقع فسا قبضہ گیر فوج مشکے گجر بازار قبضہ کرے و کسرتے تفے پیشنان بروک امدادی سامان و راشن تا قبضہ کرنے کی شروع کرے بلے ڈاکٹر منان جان امو سخت جاورٹیم تنا راجے تنیا علتو بلکہ امداد ترو کا این جی اوز تتون و میڈیا تون مدام رابطہ تینا بر جاتا ڈاکٹر صاحب نا اندہ بے غرض کاریم لس بلوچ مخلوق گلنا صفٹی اوتکن بلو مہر و باور سودی کرے ہونا شان و شرف باز کر دا کلنا نتیجٹی بینم تینا بنجائی پتر نا چارمی دیوانٹی اسے وار پدا ڈاکٹر منان بلوچے تینا کارگشاد گچین کرے مشکے جاؤ گریشا وران و مکرانٹی بینم منظم کننگان پد ڈاکٹر منان جان رخشان واشک خاران نوشکی شال مستنگ و کھلات نا دورغا سرلک پیشتما سال سے نکچو خاران و ساراوانٹی خلق و گدانٹی بینم نا کلووے سر کرسا کئی وار فوجی آپریشن تیٹی تمنگ و پیش تمنگان پدم اوتنا دورے گونڈل تو اندا دورٹی مخلوق سرپدی تننکن و مستنگ نا خلق دتویٹی بلوچ فرزند اشرف جان نا مہمان اسک کسی جنوری 2016 نن پاکستان نا قبضہ گیر فوج افت جاغا نیم ننا عملہ کرے اشرف جان نو ایلم تنیف جان تنا مہمان و سنگتت تن اوار تنا کاٹم تے سرک پاکستان نا خونخوار فوج ڈاکٹر منان جان تن اوار ورنہ قلمکار و دانشور نوروز جان ورنہ ساجد جان ورا خواجہ اشرف جان و نف جان خلق و شہید کرے مقبوضہ بلوچستان ٹی پاکستانی فوج نا تھاس چٹام و وقت نا وزیر اطلاعات سرفراز بگٹی ڈاکٹر منان بلوچ و سنگتا تا شہیدی فوج و انٹیلیجنس نا بلو صوبندی سپارے و ڈاکٹر منان بلوچ بی ایل ایف نا بلو کمانڈر اس قرار دسک ڈاکٹر منان جان بی ایل ایف نا کمانڈر ظاہر کننگ نا مسخت فوج نا جرمت پردہ شاقن نا کوشش تسسک سرفراز بگٹی نا بیانان ثابت مسک ڈاکٹر منان بلوچ نا شہیدی بے گت و گمان و ویلس یا ردی سلو بلکہ نا فوج دانستہ و دے خلق و شہید کرے فوج دتویٹی سرمچارا تا پٹنگ افت خلنگ یا النگ دستگیر کننگ کن جلو کتوسس بلکہ نہ پورا تیاریت ڈاکٹر منان بلوچ خلنگ و شہید کرنے کے بس انتے کہ ڈاکٹر صاحب بلوچ تحریک آزادی نہ جمہوری سنگرہ اراوڑا منظم متحرک و سوگف کننگٹی سک اوٹی قبضہ گیرہ پاکستان اتنا موت نظر بنے گا سک تاریخ گواہے کہ ڈاکٹر منان بلوچ نہ شہیدی بلوچ تحریک آزادی نہ جمہوری سنگرہ ہسے بلو سرس شاغا ہسے بلو خلاص ہوتی مس ڈاکٹر منان گوننگا سمائی سرپد متحرک اجاغون یا راشون نہ کمی اینو بلوچ قومی تحریک آزادی نہ جمہوری پڑا
شدت اٹ محسوس مرے بے شک اینو شہید ڈاکٹر منان جان و شہید مرو کا سانگت آگتے تو موجود افس بلے افتا فکر موجود ہے، افتا بے غرضی و بہادری نہ درور موجود ہے، افتا تیرو کا سرپدی و سما ارا اراٹی گدان گدانٹی بلوچاتے سرمسنے ہرادان پاکستان نہ قبضہ گیری نہ بنو بیخ لرزنگ شتار کلنگ و ڈرنگ ٹھیور